سلام سلام فتواتن كبرانن أمد العالم تركو نيشانا لي بيتساب كمي تخانو كل سلام نزاوير مسكن بوغاني سلامي نسخاتكم ون ببزالكم وسلامكم بزح ترف كل لي بعلت ملو تسفايا انكو عدما نوشانا لي بسلام مزاكم نيلو معنتي فيديو نازخو كعا كم تلمود على تاو شرفي بسألي معداقا ويكعا بحوالا كندين نيو نزل حبيرنا كريناس كعبيري فزامن خدكتاتلو بآخر تعدم شانالي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كع لايك شير بمقبار نخطبرتاتو عني بتحسنا يلاو لايك شير نتقور لي كابل بنا مسكنكويا سناي زانحيت سناي مكتتال لما عنتي على تحامس حمد خلطوي كع جولاي تشعت يزخون زلا زرزر حاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب امريت درهم سعود عرب ريال اومان جوردان بحرين وزت زبول إنها رئيس النيزان حيث بدقامي بمجمريان اليوم ناي أمريكا دولار يكخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 250 سنتيم دولار كشيت كله 100 دولار 15,820 قرشن يمزلا دولار بناي وقاقن بانكي 259.8 سنتيم كشرف كله 100 دولار 15,980 يمزلا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 282.96 سنتيم كشرف كله 100 دولار 18,396 يمزلا مالتيوم قتيلنا نريو يورو يكخون يورو بناي إثيوبيا نقد بانكي 280 قرش نادي 9 سنتيم كشرف كله 100 يورو 18,9 قرش يمزلو يورو بناي داشن بانكي 288.95 سنتيم كشرف كله 100 يورو 18,895 قرش يمزلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 309.05 سنتيم كشرف كله 100 يورو 20,905 يمزلو مالتيوم قتيلنا نريو ناي سويزرلاند فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 209.65 سنتيم كشرف كله 100 ناي سويس فرانك 19,295 قرش يمزلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 304.48 سنتيم كشرف كله 100 ناي سويس فرانك 20,448 قرشن كشرف وعيلالو مالتيو ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 326.68 سنتيم كشرف كله 100 ناي سويس فرانك 22,668 قرشن يمزلو مالتيو قتيلنا نريو ناي كندا دولار يكخون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 209.22 سنتيم كشرف كله 100 ناي كندا دولار 10,920 قرش يمزلو ناي كندا دولار بناي النات بانكي 110 سنتيم كشرف كله 100 ناي كندا دولار 11,260 يمزلو ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 219.15 سنتيم كشرف كله 100 ناي كندا دولار 12,915 قرشن يمزلو مالتيو قتيلنا نريو ناي أستراليا دولار يكخون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 207.08 سنتيم كشرف كله 100 ناي أستراليا دولار 10,708 يمزلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 210.10 سنتيم كشرف كله 100 ناي أستراليا دولار 11,10 قرشن يمزلو مالتيو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 226.85 سنتيم كشرف كله 100 ناي أستراليا دولار 10,685 قرشن يمزلو
ቀፂልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን ይክኸውን ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 22.85 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2285 ቅርሺ ይመጸሎ ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ ይቅርታ ናይ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 23.55 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2355 ቅርሺ ይመጸሎ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 26.91 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2691 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 207.50 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20750 ይመጸሎ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 214.22 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 21422 ይመጸሎ ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 245.08 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 24508 ይመጸሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ፀናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት እዩ ክኸውን ማለት እዩ። ቅድም ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግፁ ማለት እዩ። ካብ ናይ ዓረብ ሃገር አዲና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እትሽርፍ ናይ ኩዌት ዲናር ይክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 590.35 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59,032 ቅርሽን ይመጸሎ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 516.15 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 51,615 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 504.91 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 50,491 ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 43.06 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43,006 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 47.12 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 47,012 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 49.80 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 49,080 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 42.15 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 42,015 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ዘምዘም ባንኪ 45.35 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 45,035 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ ብ48.70 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 48,070 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 258.06 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 25,806 ይመጸሎ ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ ብ485.82 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር ብ48,882 ይመጸሎ ዕለት ሐሙስ ሓምለ 2 ወይ ከዓ ጁላይ 9 እዩ ዝኸውን ዘሎ ንስኻትኩም ከ ብክንደይ ትሕውልዎ ኣለኹም ንዝብል ደሞ ሓሳብ ርእይተኹም ኣብ ኮሜንት ጸሓፉ ኢኹም እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገን ኮየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ ብጣዕሚ ንፈትወኩምን ንኸብረኩምን ክብራት ኣሕዋተይ ሰናዩ ባይ ባይ
تركتان بيزاد مسعود هاي أما برهاني وعد أدوناي عايسقو من يو إقري بزيبا